ڦاڙ، ڏسان تون ڦاڙ، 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 تون ڇڙو ڦاڙي سگهندو هاڻي. توکي جڏهن چوان ٿو هيڏي منهن ڪري بيهه، هيڏي، هيڏي بس. اڄ کان وٺي تنهنجي منهنجي ياري ختم آ، بس. ضرورت ئي ناهي جيڪو آ توسان ياريء جي. السلام عليڪم استاد پپن. وعليڪم السلام ادا ڇا حال آ؟ خير خير استاد صفا ٽاٽ ٻاري. خير خير ڪاٿي آ ابا؟ دڪان تي ڀا. دڪان تي؟ ها استاد دڪان تي آ ڪم پيو آ. يار چانهه پيئڻ جي دل پئي چئي. پوء ڪو ويسٽ ويل ڪوم بابا جيڏي مهل چئين هليو ائين چيو ڪو مسئلو آ؟ پوء هاڻي ائين ڪر جيڪو آ ته پوء گهڻي دير ۾ ايندين؟ مون کي 10 15 منٽ لڳندا. ها. ها 10 15 منٽ لڳندا پوء وري ڪپڙا پايان. ها. ته پوء وري هلون ڀلي. ٺيڪ آ يار. ڪاٿي پيئندين؟ تيار ٿي بس اچ جيڪو آ سو. پيئندين ڪاٿي؟ مان پاڙي ۾ ئي آهيان. هل صحيح آ صحيح آ. چانهه ڪاٿي پيئندين نڀاڳا؟ جاتي دل چوئي اتي هل بس. هل بس دا بنٽ آخي داغ آ بس هلون ٿا 10 ٺيڪ آ ٺيڪ آ اوڪي اوڪي. هل استاد سليم چئي 10 منٽن ۾ اچان ٿو مٿي ۾ سور پئجي ويو آ آهين ڪاٿي؟ اچين ٿو؟ اچ به سهين. آيو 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 ڀا آيو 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 حڪم آ تنهنجو حڪم آ حڪم آ آيو. ويهه استاد ويهه ويهه ويهه. ڪلاڪ ٿيو آ چئين ٿو ته 10 منٽ. بجلي بند ٿي ڇا ڪيان هڪ ٻيو هڪ ٻيو پايان ويهه هاڻي توکي چيم ني. هل هاڻي هل. تنهنجي عزت آ 10 منٽ چئي ڪري عذاب ٿو ڏئي ڇڏين. چانهه اها ٿو پياري دعايون ڪندي باقاعده بس هتي پيار. هلو هلو ڏسون ٿا ياد ڪندي ڏسون ٿا اڄ چانهه. تون به هيڏي ٻڌ. روز چوندو آ نه چانهه چانهه اڄ توکي اها ٿو چانهه پياريان جو وڃي ٿيا خير. ڏسون ٿا. هلو ٿا ڏسون ٿا سائين چانهه کي ڪهڙي ها. هلي آ هلي آ. ها ها اچ آياسين آياسين. ويهه. ويهون ٿا. هاء مدد ڏي. بابا ڇوڪرا پاڻي به کڻي آ ۽ ٻه دوڌ پتي چانهيون به ٺاهي آ پر تڪڙ ۾ ائين وڃ گولي ڄڻ فقير جي ڪڍ ڀولي. مون کي نٿو لڳي. چانهه توکي اها پيار تم جو چريا وڃي ٿيا خير. الله. هلي آ هلي آ بابا هلي آ همت ڪر. ڏسون سائين هاڻي چانهه کي. چريا چانهه. ڏاڍو کسي ڪري وٺي آيو آهيان هتي. اڙي تون به ٻين هوٽلن جون چانهيون پيتيون آهن نه. مان به سڄو ڏينهن پيئندو آهيان. ها ته هاڻي هيء چانهه پيئجانء همت ڪر استاد. وڏيون ڊاڙا هڻي آيو آهيان ته تنهنجي هوٽل جي چانهه ڀلي آ پياريس ته خبر پئي. چانهه ته انشاء الله توهان کي اها ڏينداسين وي آء پي. هاڻي پهريون پاڻي پي پاڻي پي پاڻي پي ڏسون ٿا پهريون پاڻي پي. پاڻي به مٺو اٿس. جر مٿي آ ني. واھ واھ. جگر جر جو ڪم آ سڄو ڪمال آ ڏسون. ٻيو حال احوال ڏنائون تازو. ٻيو وي آء پي لڳا پيا آهيون صفا ٽاٽ باري مزي ۾ امن. اسان جي دوستي لاء ماڻهو سڪندا آهن. اها ته حقيقت آ. اسان جي دوستي جا ماڻهو مثال ڏيندا آهن. حقيقت آ. چوندا آهن جيڪو پپو جو يار آ ني اهو ڀلائيء ۾ آ. ڇا ٿيو؟ هاء هاء مان صدقو آهيان اي يار اڙي يار يار ئي ميراث هوندو آ سليم. گهٽ گهٽ ۾ گهٽ پاڻي چيڪ ته ڪبو آ ني ڪهڙا سائين. ها مهرباني مهرباني عاليا بابا همت ڪر همت ڪر. ٽريڪٽر به وڃي ٿو. ها وڃي پيو وڃي خير آ ڪو مسئلو ئي ناهي. ۽ ٻڌ. جي ڀا. ماري پٽ جي شادي ۾ جيڪو آ تو تون آئين؟ ها. ڏٺو هي ها. ها ڏٺو هيم پر مسئلو اهو آ ته ان تي جيڪا پئسن واري جيڪا هئي ني ڪاپي ان تي ڀا وڏا پئسا تو لکرايا آهن مولا سڄڻ. ڪهڙي بيعزتي. اهي ايڏا ڇو لکرايا آهيو استاد؟ يار مسئلو اهو هيو ته تون مان پنهنجي 125 ڪايل هيم خبر اٿئي ني؟ ها. پوء اتي ڪايل هيم مسئلو اهو يقين ڪرين يا نه ڪرين مسلمان هوندي يقين ڪندين. ها. پئسا نڪري آيا استاد منهنجا. اڙي. گيزي مون. هاڻي پئسا نڪري آيا هاڻي ڇا ڪيان وري اتون جيئن موٽي آياسي ته گهر به پيو ٽوٽل 1000 رپيو. اڇا. هاڻي توکي ڏيان يا مان پاڻ کڻان. ائين چئو نه توکي ڏيان يا گهر واريء کي ڏيان ان جا پادر به سجني پيا. ابا چانهه آ پاوا آهن استاد همت ڪر ڀا. چانهه نه ايندي استاد ڀائي خبر آ. آيا واه واه هي چانهه بسي نه کڻي آيا استاد. خير آ بسي مٿي ڪري پي. ها مٿي ڪري پي. ها يار چانهه وي آء پي ٿي باقي ڪوڙ نه آهي. گهڻي اٿس؟ گهڻي کي ڇا ڪيندي تون پي. اڙي تون جيڪو آ وڻ نه ڳڻ تون ميوو کاء پٽ. يار واقعي چانهه ڀلي اٿس صفا. هي ڦوڪ ڇا لاء ٿو ڏئين؟ منهنجي عادت آ مان ائين ڇڪي پيئندو آهيان. هي خبر ٿي هن جي چانهه ايڏي گهاٽي آ جو هن جو هڪڙو ڍڪ پي ڪري هيٺ لاهڻ جي لاء وري جڏهن ائين ٽپو ڏي تڏهن هيٺ لهندي آ. ڪنو حال آ ڳالهائڻ جو به يقين ڪر. واه واه مزو اچي ويو يار. الا. ڪيڪ ته نه کاري چي چانهه رکي پياري ڪري بس معنيٰ ڪيڪ وسري ويو بس اي ڪاڏو سري آيا آهيون. هلو ڪيڪ اوڏي ٻئي هنڌ کائون ٿا ڪو 200 روپيا جو تيل کپائي آيا آهيون. هل ڪو مسئلو ئي ڪونهي. هيڏي ڪاڏي. هي آلا آهن نه مان چوان پيو اوگهان. اڙي. چي ابا شاھ ۾ بجلي بندي هين ڪري پايا آهيون ڪپڙا تون وري حوالو ٿو ڪرين ڊگها. اڙي بابا هاڻي هلو خير آ ڪو مسئلو ناهي. ها ڳالهه آ سائين. بابا ڇوڪرا هيڏي آ پيسا. گهڻا ٿيا؟ پيسا مان ڏيانس ٿو. ها؟ مان ڏيانس ٿو. پيسا تون ڏينديس؟ نه توکي مان وٺي آيو آهيان نه تعريف مان ڪئي نه چانهه جي. ابي مزا آئي گا نا ڀڙو. ته ڪيڪ ته ڪو مسئلو ئي ڪونهي ڪو. مان چوان ٿو ني. ڪو مسئلو ئي ڪونهي ڪو. ڪو مسئلو ئي ڪونهي. ڳالهه کي ني. مان ڏيانس ٿو. اڙي مان ڏيانس ٿو. اڙي يار جڏهن چوان ٿو مان ڏيانس ٿو. تون رک ته تون رک ته اڙي مان ڏيانس. اڙي ڏيانس ٿو يقين ڪر ڪنهن جي ڳالهه مٿو نه هڻ هربرو به. يار چوڻ به وڙدو ڪر ڪنهن جو سليم. مان ڄانس ٿو جڏهن چوان ٿو. مان ڄانس ٿو ڄانس ٿو. يار اهو جاتي ڪاٿي هلي جيڪو آهي نه ڪندو ڪر. اتي ڳالهه ٻڌ ڪلهه جيڪو آهي سو سمبوسا پڪوڙا کاڌاسي پئسا تو ڏنا. ٽيون ڏينهن برياني کاڌي سي پئسا تو ڏنا. اڄ مان کي ڏيڻ ڏي. نٿو سمجهين. شانو ئي نه آهي ني هي وري معنيٰ سمجهه ڳالهه کي وري معنيٰ وڏي ڪري چانهه ۾ راضي ڪري بس معنيٰ تئو ملي ٿو وڃي. او منهنجا بابا اڳي ئي ماڻهو ميارون ٿا ڏين ته پپو سليم جو ٿو کائي سمجهه ٿو ڪري اڄ مان کي ڏيڻ ڏي. نه بابا سمجهه ڳالهه کي سمجهه ني استاد آ ني تون منهنجو. مان چوان ٿو هلي ڪري ڏيونس ٿا اٿ. مان چوان ٿو ڏس هروڀرو چوڻ وٺ اٿ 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 ڏيونس ٿا اٿ. نه هي ڏس مان چوان ٿو مان کي ڏيڻ ڏي. ڄانس ٿو. مان ڄانس ٿو نه جڏهن چوان ٿو. نٿو ڄانس ٿو اڙي جڏهن اڙي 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 نه ڪيندو ڪر جڏهن چوان ٿو مان ڄانس ٿو ته ڇو نه ٿو ڏيڻ ڏي ها ڇو نه ٿو ڏيڻ ڏي. اڙي ڦاٽي پوندي ڦاٽي پوندي. اڙي ڦاڙ ڏسان تون ڦاڙ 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 تون ڇڙو ڦاڙي سگهندو آهين توکي جڏهن چوان ٿو هيڏي مون ڪري ٿي هيڏي هيڏي مر توکي جڏهن مان چوان ٿو ڙي مان ڄانس ٿو پئسا ته پوء تون ڇو نه بيستا ڪنهن جاء جا. توکي چيم نه ته پئسا مان ڏيندم. هي خبر اٿئي جوڙو گهڻي جو آ؟ هي خبر اٿئي گهڻي جو آ؟ خدا پاڪ جو قسم آ ڪم جو ئي ناهي. اڄ کان وٺي تنهنجي منهنجي ياري ختم آ. آ آ هي مان چوانء ٿو بيستا لڳي ويندي. مان ٻڌائي ٿو ڇڏيان آئنده منهنجي در تي آيو آهين ني ڪتا بڇيندومانء. هل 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 ڪتا بڇيندين. جڏهن توکي چيم ته مان ڏيانس ٿو ته ڇو نه مان کي ڏيڻ ڏنئي پئسا؟ دوست ٿو سڏائين، يار ٿو سڏائين، پاڻ کي الائي ڇا ٿو سڏائين. اڄ کان وٺي تنهنجي منهنجي ياري ختم آ بس ضرورت ئي ناهي جيڪو آ توسان ياريء جي. بس هاڻي بس ڇڏيس هاڻي ڇڏيس. بيستا ڪنهن جاء جا هلو هڻي تون. ڌڪا نه ڏي. مان چوان ٿو وڃ اجايو خامخا. ڌڪا نه ڏي. ڌڪا ڏيندم. ڏيندم ڌڪا. مان چوان ٿو ڌڪا ڏيندم. هيڏي آ. هيڏي آ. آ آ آ جيڪو ڪرڻو ٿي ڪر هل. ناهي توسان ياري هلڻ ئي ڪر. اهڙا هي ٽوٽا هڻندو مان هاڻي هيڏي آڱوٺي لاء ٿو ڏسين ڇا؟ هل هتو هل بيستا ڪنهن جاء جا ياري ٿو نڀائي ياري تو جهڙي يار کان کٽ خالي ڀلي آ. مان چڱو ڀلو توڏي فونيون ڪيان ٿو ته اچ ته توکي چانهه پياريان، اچ ته ڪيڪ کارايان، اچ ته مانيون کارايان، گهمايانء ڦرايانء پوء به وري مون سان ٿو لئه ڪرين. هلڻ ئي ڪر.